حضرت جبریل علیہ الصلوٰۃ والسلام تشریف گھن آئے ہن۔ یاد کرو پچھلا سبق، اور انہیں سوال کیتا ہا، قیامت کݙاں ہوسی؟ میݙے آقا نے جواب ݙتا ہا، الآخر، الآخر۔ جبریل علیہ السلام لڳے ڳئے ہن۔ اے پوری حدیث اڳوں اسی سݨیساں، لیکن جیڑھا جملہ سݨاوݨ لڳاں، اے او جملہ ہے جیڑھا بخاری دی شرح فتح الباری دے اندر موجود ہے، عمدۃ القاری دے اندر موجود ہے، ارشاد الساری بخاری دی شرح وچ موجود ہے۔ میݙے آقا صلی اللہ علیہ وسلم فرمیندے ہن، توجہ کرائے ذرا، میݙے آقا صلی اللہ علیہ وسلم کنے سوال کیتا، جواب ہویا، الآخر مختصر کریندے ہوئیں، اے جوان لڳا ڳیا۔ جبریل علیہ السلام، اے جوان لڳا ڳیا۔ حدیث پاک دے لفظ ہن، فلما ادبر، جیڑھلے کچاری وچ اٹھیا، جوان کنڈ ݙے کے ونڄݨ لڳا۔ میݙے آقا صلی اللہ علیہ وسلم فرمیندن صحابہ کوں، جلدی کرو، جلدی کرو، ایں جوان کوں سݙ آؤ۔ جلدی کرو، جلدی کرو، جوان کوں سݙ آؤ۔ کوئی صحابی ایݙے ویندا پئے، کوئی صحابی ایݙے ویندا پئے، ٻیاں میں ٹکراں تے سݙ آواں۔ حدیث پاک دے لفظ ہن، بخاری دے اندر لکھے کھلن، فلم یروا شیئا، کہیں بندے وی نہ ݙٹھا ایکوں کیݙے ڳئے، کیݙو آیا ہا تے کیݙے ڳئے۔ کئی صحابی نہیں ݙٹھا۔ جیڑھے ویلے کہیں کوں نہیں ٹکریا، کہیں کوں نہیں لدھا۔ ہݨ میݙے آقا فرمیندے ٻیٹھن، جملہ سݨ۔ حضرت فرمیندن، والذی نفس محمد بیدہ ما جاءنی قط الا وانا عارفہ الا ان تکون ہذہ المرۃ۔ میݙے آقا فرمیندن، میں محمد کوں اللہ پاک دی قسم ہے۔ توجہ کرو، حدیث سݨیندا ٻیٹھاں، میݙے آقا فرمیندن، میں محمد کوں اللہ پاک دی قسم ہے، جبریل جݙݨ وی آئے، جیڑھی شکل دے اندر آئے، میں جبریل کوں سنڄاݨ گھدم، الا، لیکن اڄ جبریل آئے، جبریل کوں میں وی نہیں سنڄاتا۔ سمجھو ہی سہی، سمجھو ہی سہی، سمجھو ہی سہی، کوڑے قصے سݨ سݨ کے تہاݙے بھیجے ڳل ڳئے۔ میݙے آقا فرمیندن، میں محمد کوں اللہ دی قسم ہے، جبریل جیڑھی شکل اچ آئے، میں کوں سنڄاݨ گھدم، لیکن اڄ میں وی جبریل کوں نہیں سنڄاتا۔ او تے اوں ویلے پتہ لڳے جیلے لڳا ڳئے۔ سݨدے ٻیٹھے ہو؟ ہݨ ہک جملہ پیا آہداں، توجہ کر۔ میݙے آقا دے اتے وحی آوݨ شروع ہوئی۔ میݙے آقا کوں اللہ نے نبوت نال سرفراز کیتا۔ سب کنے پہلی پہلی وحی کون گھن آیا میݙے آقا دے اتے؟ سروں نال آئے۔ کون گھن آیا وحی؟ جبریل کہ میکائیل؟ جبریل علیہ السلام پہلی پہلی وحی گھن آئے۔ کتھاں گھن آیا ہا؟ مکے دے اندر۔ کتھاں گھن آیا ہا؟ مکے دے اندر۔ میݙے آقا 13 سال دی زندگی مکے وچ گزاری، اوندے بعد مدینے آ ڳئے، 10 سال دی زندگی مدینے وچ گزاری۔ علماء کرام لکھدن، بعض علماء نے لکھے، اے واقعہ حجۃ الوداع دا واقعہ ہے، سن 10 ہجری دا واقعہ ہے، 13 تے 10، 23۔ 13 تے 10، 23۔ 23 سال آوݨ ونڄݨ والا جبریل، 23 سال دا سنگتی، 23 سال الاوݨ ٻولݨ والا جبریل، اڄ میݙے آقا کوں نہیں سنڄاݨ سڳے۔ کیا ٻیٹھا آہداں؟ جیکر کہیں مولوی کنے ثبوت ہووے تے آکھائے، ہوں کوں ذرا ݙسا سو کیڑھی کتاب وچ لکھیا کھڑے آقا کوں سنڄاݨ سڳے۔ حدیث پاک دے لفظ پڑھدے ٻیٹھے ہیں، میݙے آقا کوں نہیں سنڄاݨ سڳے۔ کیکوں نہیں سنڄاݨ سڳے؟ 23 سال دا سنگتی، 23 سال آوݨ ونڄݨ والا، 23 سال گفتگو کرݨ والا، اڄ میݙے آقا کوں نہیں سنڄاݨ سڳے۔ میکوں ݙسا، جیڑھا عالم الغیب ہووے، او 23 سال دے سنگتی کوں وی نہیں سنڄاݨ سڳدا؟ وے الاؤ وی سوئی کشا، سمجھو ہی سہی۔ جیڑھا 23 سال دا سنگتی ہووے، کیا بندہ اونکوں نہیں سنڄاݨ سڳدا؟ ݙوجھی ڳالھ ہے، جبریل علیہ السلام کوئی سال دے بعد آندا ہا، جبریل علیہ السلام جیڑھا ہے کوئی 10 سال دے بعد آندا ہا۔ 23 سال دا سنگتی ہے، کہیں ویلے شام کوں پیا آندے، کہیں ویلے سویلے پیا آندے، لیکن میݙے آقا فرمیندن، اڄ میں اونکوں، ڳالھ سݨی وے؟ اچھا، ہݨ تہاݙے کولوں میں ڳالھ پچھداں، میݙے آقا جیہاں اچی شان والا بندہ کوئی نہیں، میݙے آقا جیہاں اچے علم والا بندہ کوئی نہیں، میݙے آقا جیہاں اچی سمجھ والا بندہ کوئی نہیں، میݙے آقا جیہاں اچی معرفت والا بندہ کوئی نہیں۔ اتے اوݙوں نوری مخلوق اچوں وی سب توں اعلیٰ شان والا جبریل۔ ایݙوں وی اچا تے اوݙوں وی اچا، تے سنگت 23 سال دی، میݙے آقا نہیں سنڄاݨ سڳے۔ قربان تھیواں تیݙے مردے توں۔ توجہ کر، جملہ پیا آہدائیں، قربان تھیواں تیݙے مردے توں۔ مردے دا ساہ نکھتے، تائیں تے بھاویں مینجی اکھیں نٹا ݙتن۔ اوندے بعد ولا جیڑھا کفن پوائے سے، کفن پوا کے قبر دے اندر 3 فٹ گڑھا کھٹ کے، کھݙ کھٹ کے، قبر کھٹ کے مٹی ݙتی سے۔ جیلے مٹی ݙے کے فارغ تھئے ہیں، مولوی صاحب اعلان کر ݙتے، ایں قبر دے اتے چیڑی ٻہے تے بھاویں چیڑا، مردہ سنڄاݨ گھندے۔ مارکا آہدے ودن کوئے نہ، مردہ سنڄاݨ گھندے۔ میکوں ݙساؤ، تہاݙے وچوں جیڑھا بندہ اکھیں نوٹوں چا تے ولا ݙیہدا ہووے، ہتھ کھڑا کرو۔ تہاݙے وچوں کوئی بندہ اکھیں نوٹے چا، کیا ݙیکھ سڳدے مارکا؟ ݙسو، ݙسو، ݙیکھ سڳدے؟ اچھا، ایں چا کریندے ہیں، چلو اکھیں اساں نٹا ݙتن یا اکھیں بھلیندے ہیں چا، چلو اساں اوندے اتے ݙیندے ہیں کفن۔ کفن ہوندن گویا کہ ترائے حصے کفن دے ہوندن، چلو اساں ترائے حصے ایندے اتے کپڑا ݙیندے ہیں۔ تہاݙے وچوں جیڑھا بندہ آکھے میں ترائے کپڑے چوں ݙیکھ سڳداں، ہتھ کھڑا کرے۔ جیڑھا بندہ آکھے میں ترائے کپڑے وچوں ݙیکھ سڳداں، ہتھ کھڑا کرے۔ کوئی شرم دی ڳالھ تے کائنی، کوئی میں کہیں کوں ڳالھیں مندے تے نہیں کڈھدا ٻیٹھا۔ اچھا میاں، ٹھیک ہے، اکھیں نسے نٹویندے، کپڑے نسے ݙیندے، جیڑھا ہے 3 فٹ جیڑھا ہے کھݙ کھٹیندے ہیں، قبر کھٹیندے ہیں، کھٹ کے ایکوں دفن کریندے ہیں۔ اوندے بعد جیڑھا ہے تہاݙے وچوں جیڑھا بندہ تکڑا ہووے، اونکوں اساں دفن کریندے ہیں۔ او چا ݙسے، آکھے میں ݙیکھ سڳداں اور سنڄاݨ سڳداں، اے میݙا ابا آیا کھڑے، اے بھرا آیا کھڑے، اے چاچا ہے، ماما ہے، سوتر ہے، مسات ہے، ملیر ہے، فلانا آیا کھڑے۔ تہاݙے وچوں ہے کوئی بندہ مارکا؟ اکھیں نوٹ کے سنڄاݨ گھنو، ہک 50,000، ترائے دفعہ کپڑا ݙیسوں سنڄاݨ گھنو، ٻیا 50,000، قبر دفن کر کے سنڄاݨ گھنو، ٻیا 50,000۔ 1.5 لکھ روپے دا اعلان کیتی ٻیٹھاں، تہاݙی پوری جماعت وچوں جیڑھا بندہ اے کم کر ݙکھالے، 1.5 لکھ روپیہ گھن۔ اوئے مارکا سݨدے ٻیٹھے ہو؟ تہاݙے وچوں جیڑھا بندہ اے کم کر سڳدے، 1.5 لکھ روپیہ نقد، جمعے دے بعد اے کم کرو چا، 1.5 لکھ نقد چاتی ونڄو۔ کشا سمجھ آئی وے؟ جے اگر اے نہیں تھیندا تے یقیناً نہیں تھیندا۔ اکھیں نوٹو بندہ نہیں ݙیکھ سڳدا، کپڑے جیڑھا ݙیو بندہ نہیں ݙیکھ سڳدا، قبر دفن کرو بندہ نہیں ݙیکھ سڳدا۔ جیڑھے ویلے مینجی ہݨ آکھے، اے چیڑا سنڄاݨدے، اے چیڑی سنڄاݨدے۔ جے تیݙے چ ہووے جرات، میں تیکوں گندا سبق نہیں ݙتا، میں بد زبان مولوی نہیں، میں البتہ جیڑھا ہے اے جملہ آکھساں، جیڑھا مینجی آکھے، ہتھ ٻدھ کے آکھ، مینجی صاحب، تیکوں قبر دفن کریندے ہیں۔ میں جیڑھا سارا مولوی صاحب 50,000 آکھی ٻیٹھے، او وی ݙیسوں تیکوں۔ توں چا ݙس مرد ایہو چیڑی ہے کہ چیڑا ہے؟ اے کم تھیندے تہاݙے کولوں؟ نہیں تھیندا تہاݙے کولوں۔ جتنے ٻیٹھے ہو، نہیں تھیندا تہاݙے کولوں۔ ہتھ ٻدھ کے مینجی کوں نوے آکھ سڳدے، ادب احترام نال مینجی کوں نوے آکھ سڳدے۔ او تہاکوں آکھ سڳدن، تساں نوے آکھ سڳدے۔ او آکھ سڳدن تہاکوں۔ جے تہاکوں نہ آکھے نا تاں ایویں تھیوے کم۔ جے انہیں دا مردہ مرے تاں جنازے دے بعد دعا نہیں چھڑیندا۔ تیݙے اگر کوئی کم تھیوے تاں توں اپݨا بھرا رلا ویندی، تے بھرا ناراض تھیسی۔ اوں تیݙا خیال نہیں کیتا جو میݙا بھرا دیوبندی ہے، اشاعتی ہے، اڄ میں جنازے بعد دعا نہ منگاں۔ جی، اونکوں نہیں خیال آیا، تیکوں خیال آ ڳئے، توں میں جیڑھا جنازے چ رلیا کھڑیں، بھتائیں کریندا کھڑیں۔ ٻیا جملہ پیا آہداں، کل او کریندا پئے تے ونڈویندا توں ودیں، لوکیں کوں کھویندا توں ودیں، کھندا توں ودیں۔ میں تے ایہا ڳالھ آکھساں، او تیݙے کولوں زیادہ پکا ہے، توں اپݨے مذہب دا کچا ہے۔ ہݨ آخری جملہ پیا آہداں، جے اگر کھندی ان تے تیکوں میݙی ڳالھ سمجھ آئی ہوسی، صرف سمجھ نہ آئی ہوسی، تیݙے دماغ اچ پہہ ڳئی ہوسی، ہݨ اوکوں کڈھیں تیݙی مرضی، آپے نہ نکلسی۔ جے اگر بھو کھندی تاں میݙے وس نہیں جو میں تیکوں سمجھا سکاں۔ اللہ پاکا گواہ بݨ ونڄ، میں اپݨا حق ادا کر ݙتے، ہݨ منن نہ منن، اے انہیں دی مرضی ہے۔ قیامت والے ݙینہہ حساب آپ گھنیں مبارکے کنے، میں کوئی کمی نہیں چھوڑی حق دے اندر۔ اور تاں کئی دفعہ میں آکھے، میکوں 50 سال تھیندے پن صدر دین دے اندر، تقریباً ہر جمعے تقریر کرینداں، اڄ تک کوئی ماء دا لال ثابت نہیں کر سڳیا جو نظامی صاحب مسئلہ بیان کیتے تے ایندا ثبوت کائنا۔ میݙے ذمے ایہو کجھ۔ وآخر دعوانا ان الحمد للہ۔